سرائیکستان کرکٹ لیگ ہک بݨیندے ہیں، جیندے اچ سارے سرائیکی ٹک ٹاکر سٹار ٹیماں بݨیسن تے میچ کھیݙسن۔ میکوں خیال ہے رجب بٹ، نانی بٹ، اے سارے نا آئی سی ایل بݨائی کھڑن کرکٹ لیگ، جیندے اچ سرائیکی کائنی۔ میں کہ سرائیکیں دی ہک کرکٹ ٹیم بݨاؤں، جتنا ٹک ٹاکر چھوہریں ہن، انہیں ساریں کوں بݨا ݙیسوں امپائر۔ تے جتنے ٹائرڈ ٹک ٹاکر ہن، انہیں کوں بݨا ݙیسوں آڈینس، انہیں نعرے مارݨن تے پوزے ݙیوݨن۔ جیڑھے ہوسن کرکٹ دا شوقین تے پلیئرز، انہیں کوں پا ݙیسوں ٹیم اچ۔ ہک ٹیم بݨ ویسی ڈی جی خان، مظفر گڑھ، لیہ، بکھر، جتنا سرائیکستان دے ضلعے ہن، بہاول پور، رحیم یار خان، ایویں ہک سرائیکستان دی لیگ بݨائی ونڄے، جیندا ہیڈ آفس ہووے اسلام آباد، بحریہ انکلیو، میݙے آفس اچ۔ کیا خیال ہے؟ تساں کیڑھے شہر کنے ݙیہدے پئے وے اور تساں آہدے وے کہ تہاݙے ضلع دی ٹیم ہووݨی چاہیدی ہے، تو کمنٹ کرو، ایں ویڈیو کوں شیئر کرو۔ اور سرائیکستان دے ٹوٹل کتنا ضلع ہن، ہر ضلع دی ٹیم ہووے یا تحصیل دی ٹیم ہووے، میں تاں حالی سٹارٹ ہے، ضلعیں دی ٹیم ہووے، ایں تحصیل دا ولا کم لمبا تھی ویسی۔ کیا خیال ہے؟ میݙا ہک آئیڈیا، ایکوں شروع کروں۔ اگر ایکوں پایہ تکمیل اچ پاوݨا ہے، تے ویڈیو تے نا ایویں کھڑکار مار ݙیو کہ سرائیکستان کرکٹ لیگ۔ جا پچھے مار کے میکوں چپ کروا ݙیسن، خبردار، ایسی کوئی بات نہیں کرنی۔ ہݨ تہاݙے اتے، ویڈیو شیئر کرو، سیو کرو، تے سرائیکستان کرکٹ لیگ۔